بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. رېئاللىققا نەزەر پروگراممىمىزنىڭ تۆتىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ھەر ئىككى ھەپتىدە 15 كۈندە بىر قېتىم ھۇزۇرۇڭلاردا بولۇۋاتقان پروگراممىمىزدا، ھەر قېتىم پروگراممىمىزغا باشلىغاندىن بۇيان پروگراممىمىزنىڭ ئەزىز مېھمىنى بولۇپ كېلىۋاتقان سەلچۇق ئۇنىۋېرسىتېتى تارىخ پەنلىرى دوكتورانتى ھۆرمەتلىك ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىمنى تەكلىپ قىلىپ كېلىۋاتىمىز. بۈگۈنمۇ ھەم پروگراممىمىزدا ئەزىز مېھمان بولۇپ، زىيارىتىمىزنى كونيا تۇرۇپ قوبۇل قىلىۋاتىدۇ. ئالدى بىلەن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز زىيارىتىمىزنى قوبۇل قىلىپ قاتناشقانلىقى ئۈچۈن. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەنمۇ سىزگە مۇشۇنداق بىر پۇرسەتنىڭ بىللە بولغىنىغا رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، ئەلۋەتتە بىز پروگراممىمىزنىڭ بىرىنچى سانىدا باشلىغان ۋاقتىمىزدا، رېئاللىقىمىزدا مۇھاجىرەتتىكى، ئەلۋەتتە ۋەتەندىكى نۇرغۇن دەردلىرىمىز يېتىپ ئاشقىچە تۇرۇپتۇ. ئۇلارنى سۆزلىدۇق بىرىنچى سان پروگراممىمىزدا. مۇھاجىرەتتىكى شۇ مىليونلىغان خەلقىمىز ئۈچۈن يېڭىدىن ئۆسۈپ يېتىلىۋاتقان پەرزەنتلىرىمىز بولسۇن، يېڭى نەسىلدە بىزگە يۈز كېلىۋاتقان نۇرغۇنلىغان ھەل قىلىشقا تېگىشلىك رېئاللىقىمىز نۇرغۇن ساھەلەردە ئاچچىق ئىكەنلىكىنى ھېس قىلدۇق. تۇنجى ساندىكى پروگراممىمىزدىلا، ئىككىنچى، ئۈچىنچى ساندا ئانا تىلىمىز مەسىلىسىگە توختالدۇق. بىرىنچى ساندا بىز نۇرغۇنلىغان ساھەلەردىكى بوشلۇقلىرىمىزنى ھېس قىلغانتۇق ئەمدى. ئەلۋەتتە، بۇنى ھەر سان پروگراممىمىزدا مەلۇم بىر تېمىنى تۇتقان ئاساستا، ئۇنى بىر گۈزەل بىر دىئاگنوز قىلىپ، ئۇنىڭغا قانداق بىر چىقىش يولى تېپىشىمىز كېرەكلىكى ھەققىدە پروگراممىمىزدا كۈچىمىزنىڭ يېتىشىچە توختىلىدىغانلىقىمىزنى دېگەن ئىدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز بۈگۈنكى سانىمىزدا مۇشۇ ئائىلە ھاياتىمىزدىكى ئائىلە مەدەنىيىتىمىز قانداق بولۇشى كېرەك دېگەن ئېلاندىمۇ بەرگەندەك، بۇنىڭدا توختىلىمىز. ئەلۋەتتە، ئەمدى ھۆرمەتلىك ئابدۇرېھىم دۆلەت ئەپەندى، بىرىنچى سان پروگراممىمىزدا شۇنداق بىر نەرسىگە، سۆزىڭىزنىڭ ئىچىدە مۇشۇ بىر نۇقتىنى ئەڭ ئاخىرقى سوئالىمغا جاۋاب بېرىش جەريانىدا ئايرىم بىر تېما بولۇشى كېرەك. يەنى رېئاللىقىمىزنى ھەقىقىي توغرا شەكىلدە چۈشىنەمدۇق دەپ سورىغان ۋاقتىمدا شۇ بىر جاۋابنى بەرگەنتىڭىز. ئەلۋەتتە، بۇ كەڭ بىر تېما. ئايرىم بىر توختىلىشىمىز كېرەك، ئايرىم بىر سان بولىدىغان، بىر بۆلۈم بولىدىغان بىر سوئال بۇ دەپ كېلىپ، شۇنىڭ ئىچىدە تىلغا ئالغانلىرىڭىزنىڭ ئىچىدە مۇشۇ ئائىلە مەدەنىيىتىنى تىلغا ئالغانتىڭىز ئەمدى. شۇنىڭ ئۈچۈن بۇ، ئەلۋەتتە، ئۇنىڭ ئىچىدە بۇ تارىخىمىزنى ئوقۇشنىڭكى قانچىلىك زۆرۈرلۈكى، چۈنكى تارىخىمىزنى ئوقۇغان ۋاقتىمىزدا بۈگۈنگە قانداق كەپ قالغانلىقىمىزنى چۈشەنگىلى بولىدىغانلىقىنى تىلغا ئالغانتىڭىز. بۇنى ئىنشائاللا يەنە ئايرىم-ئايرىم ساندا توختىلىشنى ئۈمىد قىلىمەن. ئەمما شۇ ئائىلە مەدەنىيىتىنى بىراز بىر ئېچىپ باقساق، بۇنىڭ ئىچىگە بىر كىرىپ باقساق دېگەن مەقسەتتە، شۇ يەردىن باشلىساق. ئەمدى بىز مۇھاجىرەتتە نۇرغۇن خەلقىمىز، مەيلى تۈركىيەدە بولسۇن ياكى ياۋروپا، غەرب دۆلەتلىرىدە بولسۇن، ياكى ئوتتۇرا ئاسىيادا بولسۇن، نۇرغۇنلىغان، مىليونلىغان خەلقىمىز ياشاۋاتىدۇ. ئۆزى ياشاۋاتقان، ھەر بىر دۆلەتتە ياشاۋاتقان مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئائىلىسى ئۆزلىرى ياشاۋاتقان دۆلەتلەردە، دۆلەتلەردىكى خەلق باشقا نۇرغۇنلىغان، ئەلۋەتتە، بىر جەمئىيەت شۇ نۇرغۇنلىغان ئائىلىلەردىن تەركىب تاپىدۇ ئەمدى. باشقا شۇ يەرلىك ياشاۋاتقان يەرلىكتىكى ئائىلىلەر بىلەن ئوخشاشلا ياشاپ كەتسە بولامدۇ؟ ياكى مۇھاجىرەتتىكى ئۇيغۇرنىڭ، مەيلى قايسى دۆلەتتە ياشىسۇن، ئۇنىڭ باشقىچە بىر ۋەزىپىلىرى ياكى باشقىچە بىر خۇسۇسىيىتىمۇ بولۇشى كېرەكمۇ؟ مۇشۇ يەردىن باشلاپ كىرگەن بولساق بۈگۈن. ھە، ئەسسالامۇ ئەلەيكۇم بارلىق قېرىنداشلار. بۇ سوئال ناھايىتى مۇھىم بىر سوئال. ئەمدى ھەممىمىز ئائىلە دېگەن نېمە دېگەن سوئالغا جاۋاب بەرگەن ۋاقتىمىزدا، ئەڭ دەسلەپتە ئائىلە جەمئىيەتنىڭ ئەڭ كىچىك بىر تەشكىل تاپقۇچى بىرلىكىدىن ئىبارەت دەپ سۆزلەيمىز ۋە شۇنداق چۈشىنىمىز. يەنى بىر جەمئىيەتنى ئائىلىسىز تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. چۈنكى ئائىلە مەۋجۇت بولمىسا، ھەتتا ئىنسانىيەت جەمئىيىتىنىڭ ئۈزلۈكسىز داۋاملىشىشى ۋە تەرەققىي قىلىشىمۇ مۇمكىن بولماي قالىدۇ. ئەمدى ئائىلىنىڭ ئەڭ بىز بىلىدىغان بىر قانچە فۇنكسىيىسى بار. مەسىلەن، ئەڭ باشتا ھېس قىلالايدىغىنىمىز ئەۋلاد قالدۇرۇش، يەنى ئىنسانلارنىڭ ئۈزۈلۈپ قالماسلىقى ئۈچۈن ئائىلىدىن ئىبارەت بىر ئورگاننىڭ مەيدانغا كەلگەنلىكى ۋە شۇنداق بولۇش كېرەكلىكى. ئاندىن كېيىن ئائىلىنىڭ ھېلىقى پەرزەنت تەربىيەسىدىكى رولى، ئۇ نوقۇل پەرزەنت تەربىيەسىلا بولماستىن، بەلكى ئىنساننىڭ ئىجتىمائىيلىشىش جەريانىنىڭ ئەڭ دەسلەپتە ئائىلىدە مەيدانغا كېلىدىغانلىقى ۋە ئائىلىدە ئاساس سېلىنىدىغانلىقى، ئۇنى كۆرەلەيمىز. ھەم شۇنىڭ ئىچىدە، مەسىلەن، ئەجدادتىن ئەۋلادقا قالىدىغان نۇرغۇن مەدەنىيەت مىراسلىرى، ئەنئەنىلەر، شۇلارنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە ئائىلىدىن ئىبارەت بىر مەدەنىيەت ئوچىقى ئىچىدە ئەۋلادلارغا سىڭدۈرۈلىدۇ. ۋە شۇ ئارقىلىق بىر مىللەتنىڭ مەدەنىيىتى شۇنداق ساقلىنىپ كېلىدۇ. بىز بۇنى تېخىمۇ روشەن چۈشىنەيلى دېسەك، ھېلىقى ھازىر ۋەتەندىكى ناھايىتى ئىنسان قېلىپىدىن چىققان بىر ئائىلىنى بۇزۇش سىياسىتىنى كۆرەلەيمىز. مەسىلەن، ئۇيغۇرلارنى خىتايلار بىلەن ئۆيلەندۈرۈشتىكى مۇھىم مەقسەتلەرنىڭ بىرى ئەمەلىيەتتە ئۇيغۇرنى دەل بىز داۋاملاشتۇرۇپ كەلگەن مەدەنىيەت يىلتىزىدىن ئايرىۋېتىش، مەدەنىيەت بۇلىقىدىن ئايرىۋېتىش. يەنى بىزنى كىملىكىمىزنىڭ مەنبەسىدىن ئۈزۈۋېتىش. مەسىلەن، ھازىر خىتايلارغا ئۆيلەندۈرۈش، ئاندىن كېيىن ئۇيغۇر ئائىلىلىرىنى ھەر خىل شەكىللەردە ئىچكىرى رايونلارغا سۈرگۈن قىلىش، مەيلى ئىشلەش ياكى باشقا باھانىلەر بىلەن. مۇشۇلارنىڭ ھەممىسى ئەمەلىيەتتە ئۇيغۇر ئائىلىلىرىنىڭ ھەقىقىي ئۇيغۇر پەرزەنتى تەربىيەلەش ئېھتىماللىقىنى ياكى مۇشۇ ئىمكانىيىتىنى پۈتۈنلەي ۋەيران قىلىش، بەربات قىلىشتىن ئىبارەت. مۇشۇ نۇقتىدىن ئېيتقان ۋاقىتتا بىزنىڭ ھازىر ئائىلىگە ئەھمىيەت بېرىشىمىزنىڭ نەقەدەر زۆرۈرلۈكىنى بىز مەۋجۇت ھازىر يۈز بېرىۋاتقان مۇشۇ كىرىزىس نۇقتىسىدىن قارىساقمۇ كۆرەلەيمىز. ئەمدى مېنىڭ دېمەكچى بولغىنىم بۇ. بۇلار ئارقىلىق نېمىنى دېمەكچى دېسە، بىز ھازىر ۋەتەننىڭ سىرتىدا، ۋەتەننىڭ مۇستەقىللىقى ئۈچۈن، ئۇيغۇرلارنىڭ ئەركىنلىكى ئۈچۈن نۇرغۇن سىياسىي مۇجادىلىلەرنى بىزنىڭ تەشكىلاتلىرىمىز قىلىۋاتىدۇ. بەزى زىيالىيلىرىمىز، ئۆلىمالىرىمىز ئۆزى بىلگەنچە ئىلىم يولىدا كۈرەش قىلىۋاتىدۇ، ھەرىكەت قىلىۋاتىمىز. لوببىچىلىق، تەشكىلاتچىلىق، مېدىيادىكى تەشۋىقات، ئىلمىي تەتقىقات، مانا مۇشۇلارنىڭ ھەممىسى مەلۇم شەكىلدە بىزنىڭ سىياسىي مۇجادىلىمىزنىڭ بىر قىسمىنى تەشكىل قىلىدۇ. ئەمدى مەن بۈگۈن دېمەكچى بولغىنىم، ئەمدى چەت ئەلدىكى، يەنى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئائىلىسى نوقۇل پەرزەنتنى ياخشى تەربىيەلەيدىغان، بىر ئەر-ئايال بىر يەرگە كېلىپ پەرزەنت كۆپەيتىدىغان بىر ئىجتىمائىي ئورگان، يەنى مۇشۇ سۈپەتنىلا ھازىرلىسا يېتەرلىك بولمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئائىلىلىرىگە بىر سىياسىي فۇنكسىيە قوشۇلۇشى لازىم. يەنى ۋەتەننىڭ كۈرىشى، ۋەتەننى مۇستەقىل قىلىشتىن ئىبارەت، بىزنى ئەركىنلىككە ئېرىشتۈرۈشتىن ئىبارەت بۇ كۈرەش نوقۇل مېدىيالاردا، تەشكىلاتلارنىڭ لوببىچىلىق پائالىيەتلىرى بىلەن چەكلىنىپ قالسا يېتەرلىك بولمايدۇ. چەت ئەلدىكى ھەر بىر ئۇيغۇر ئائىلىسى ۋەتەن ئۈچۈن كۈرەش قىلىدىغان بىردىن مۇستەھكەم بىر قورغان. بىزنىڭ كىملىكىمىزنى قوغدايدىغان بىر قورغان. كەلگۈسى داۋا ئىزباسارلىرىنى يېتىشتۈرىدىغان بىر مەكتەپ. مانا مۇشۇ فۇنكسىيەنى ھازىر ھەر بىر ئۇيغۇر ئائىلىسى ئۆز ئۈستىگە ئالمىسا، بىزنىڭ 5 يىل، 10 يىلدىن كېيىنكى كەلگۈسىمىزنى تەسەۋۋۇر قىلىش ناھايىتى تەس. مەن شۇنى تەسەۋۋۇر قىلسام، بەزىدە بىراز ئەنسىرەيمەن، بىراز قورقىمەن. ھەر بىر ئۇيغۇر ئائىلىسى چوقۇم بىز ياكى مەن بىر دادا ياكى بىر ئانا، مەن نوقۇل بالامنى ياخشى باقىدىغان بىر دادا، بىر ئانا دەپلا قارىسا، بۇ پەقەت يېتەرلىك بولمايدۇ. چوقۇم مەن ۋەتەننىڭ كەلگۈسى ئۈچۈن كۈرەش قىلىدىغان بىر جەڭچى، بىر كۈرەشچى تەربىيەلەيدىغان بىر مەكتەپنىڭ مۇدىرى دەپ مۇنداق ئويلىسۇن. ۋە ئۆزىنىڭ فۇنكسىيىسىنى، ئۆزىنىڭ ۋەزىپىسىنى مانا مۇشۇ يۈكسەكلىكتە، يەنى مۇشۇ سىياسىي نۇقتىدا تۇرۇپ قارىغان ۋاقىتتا، ئۇنىڭ ئائىلە تۇرمۇشىدا يەنە يېڭى بىر مەنا پەيدا بولىدۇ. ئۇنىڭ ئائىلىۋى ھاياتى يېڭى بىر يۈكسەكلىككە ئېرىشىدۇ. ھېلىقى ئالدىنقى قېتىم مانا تىل ھەققىدە سۆزلىگەن ۋاقىتتا، ئانا تىلنى ساقلاشتىكى ئەڭ بىرىنچى ۋەزىپىنى ئۈستىگە ئالغان ئورگاننىڭ ئائىلە ئىكەنلىكىنى تىلغا ئالغان. ھېلىھەم ھازىرمۇ شۇنى قىسقىچە تەكىتلەشنى زۆرۈر دەپ ئويلايمەن. چەت ئەلدىكى ئۇيغۇر پەرزەنتلىرىنىڭ كەلگۈسىدە ۋەتىنىنى سۆيىدىغان، مىللىتىنى سۆيىدىغان، شۇنداقلا شۇ دۆلەتتە ناھايىتى ياخشى ئوقۇپ ۋە ئۆزىگە ئىستېدات، ئىقتىدار ھازىرلاپ، شۇ ئىقتىدارى بىلەن ۋەتىنى ئۈچۈن كۈرەش قىلىدىغان ۋە ئۆزىنىڭمۇ جېنىنى باقىدىغان ھالغا كېلىشى ئۈچۈن ۋەتەن، مىللەت تۇيغۇسىنى ئائىلىدىن ئىبارەت بىر مەكتەپتە، ئاتا-ئانىنىڭ ئۆرنەكلىكىدە ۋە ئۈلگىلىكىدە يېتىشتۈرمىسەك، بۇنىڭدىن باشقا چارىمىز يوق. ھېچقايسى دۆلەتتىكى ھېچقايسى مەكتەپ بىزنىڭ ۋەتەنپەرۋەرلىك، مىللەتسۆيەرلىك ھېسسىياتىمىزغا خىزمەت قىلالمايدۇ. پەقەت ۋە پەقەت بۇ ۋەزىپىنى ئائىلىلەر ئۈستىگە ئالىدۇ. ئائىلە ئۆزىنىڭ پەرزەنتىنى شۇ خىل مۇھىتتا چوڭ قىلىش ئارقىلىق، ئانىڭدىن كېيىن كەلگۈسىدە شۇ داۋانى ئۆز ئۈستىگە ئالالايدىغان بىر كۈرەشچان بىر ئەۋلادنى يېتىشتۈرەلەيدۇ. مۇشۇ نۇقتىدىن مېنىڭ بىرىنچى قېتىم تەكىتلەيدىغىنىم، مۇھاجىرەتتىكى ئۇيغۇر ئائىلىسى نوقۇل مەدەنىيەت مىراس قالدۇرىدىغان يەرلا ئەمەس. ئائىلە تەربىيەسىنى ئېلىپ بارىدىغان مەكتەپلا ئەمەس. ئەڭ مۇھىمى، ھازىر بۇ بىر سىياسىي مۇجادىلىنىڭ ئەڭ ئالدىنقى سېپى. مەن مۇشۇنى تەكىتلىمەكچى. ئەمدى ئىككىنچى سوئالغا كېلەيلى. خوش. ھە، ئۇنداق بولسا ئەمدى سىزنىڭچە مۇشۇ سىز سۆزلىگەن مۇشۇ نۇقتىدىن چىقىپ تۇرۇپ، ئەمدى ئەلۋەتتە نۇرغۇن دەردلىرىمىز بار. مەيلى قايسى دۆلەتتە ياشاۋاتايلى، پەرقلىق ھالەتتە ئىمكانلارغا ئىگىمىز، دۆلەتلەر پەرقلىق بولۇش سۈپىتى بىلەن. مۇشۇنداق بىر جەمئىيەت خىلمۇ خىل مەدەنىيەتكە ئىگە بولغان بىر جەمئىيەت ياشاۋاتقان خەلقىمىز ئۇيغۇرلار. سىزنىڭچە ئۇيغۇر ئائىلە مەدەنىيىتى بەرپا قىلىشى مۇمكىنمۇ؟ بۇنىڭ مۇھىم نۇقتىلىرى قايسىلار بۇنىڭكى؟ بۇ سوئالىڭىز ناھايىتى مۇھىم. مەن يېقىندىن ياقى بۇ ھەقتە بىراز ئويلىنىۋاتىمەن. مۇھاجىرەتتە ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە خاس بولغان بىر ئۇيغۇر ئائىلە مەدەنىيىتىنى بەرپا قىلىشى ھەم مۇمكىن، ھەم مۇھىم. مۇھىم دېگىنىمىزدە، ئۇنىڭ مۇھىملىقىنى مېنىڭچە باشتا بىرىنچى سوئالدا بىراز بۇنىڭغا، بۇ ھەقتىكى بەزى قاراشلارنى دېگەن بولدۇم. خوش. مۇمكىنلىكى نۇقتىسىدىن ئېيتقان ۋاقىتتا، ھەر بىر ئاتا-ئانىنىڭ ھېلىقى ئۈزلۈكسىز، ھارماس بىر تىرىشچانلىقى ۋە ئەستايىدىللىقى بىلەن ئائىلىنىڭ ئىچىدە ئۇيغۇرنىڭ ئۆزىگە خاس، چوقۇم بولۇشقا تېگىشلىك بىر ئائىلە مەدەنىيىتى بەرپا قىلىشى پۈتۈنلەي مۇمكىن. مۇمكىن ئەمەس دېگەن ۋاقتىمىزدا، بۇ ھېلىقى بىزنى ئوراپ تۇرغان تاشقى جەمئىيەتنىڭ بېسىمىنىڭ ياكى تەسىرىنىڭ ھەددىدىن زىيادە كۈچلۈكلۈكىدىنلا ئەمەس، بەلكى بىزنىڭ ئۆز ئائىلىمىزدە شۇ تەسىرلەرگە قانداق مۇئامىلە قىلىشنى بالىلىرىمىزغا ئۆگىتىدىغان مەدەنىيەت مۇھىتىمىزنىڭ تېخى پىشىپ يېتىلمىگەنلىكىنىڭ بىر ئىپادىسى دەپ ئويلايمەن. مەن بۇنى بىراز بىر قانچە نۇقتىدىن تەكىتلەي. ئەگەر ئۇنداقتا مۇھاجىرەتتە بىر ئۇيغۇر ئائىلىسىنىڭ بىر ئائىلە مەدەنىيىتى بار دېيىلسە، ئۇ ۋاقىتتا قانداق بولۇشى كېرەك دېگەن بىر سوئال تۇغۇلىدۇ. مەن بۇنى تۆۋەندىكى بىر قانچە نۇقتا بويىچە قارىشىمنى سۆزلەپ باقاي. ئەمدى بىز مەدەنىيەت دېگەن ۋاقتىمىزدا بۇ مەدەنىيەت ھېلىقى ئەجدادتىن ئەۋلادقا مىراس قالىدىغان ھېلىقى ماددىي ۋە مەنىۋى بارلىق قىممەتلىرىمىزنىڭ يىغىندىسى. ماددىي دېگەن ۋاقتىمىزدا ھەتتا بىزنىڭ ھېلىقى بىز يەيدىغان پولۇ، لەغمەنلىرىمىزدىن باشلاپ، كىيىم-كېچەك ئۇسلۇبلىرىمىز، پاسونلىرىمىز بىزنىڭ ماددىي مەدەنىيىتىمىزنى تەشكىل قىلسا، بىزنىڭ ھېلىقى ئۆرپ-ئادەتلىرىمىز، پىكىر قىلىش ئۇسۇلىمىز، بىزنىڭ ئېتىقادىمىز، دۇنياغا قاراش شەكلىمىز، مانا مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنى بىز قىلىپ تۇرغان مەنىۋى كىملىكىمىزنىڭ ئاساسى بولغان مەدەنىيەت ئامىللىرىدىن ئىبارەت. مەدەنىيەت نېمە دېگەن ۋاقىتتا بىز مۇشۇنچىلىك بىر تەبىر بىلەن كۇپايە قىلغاچتۇرايلى. ئەمدى مانا مۇشۇنىڭ ئىچىدە مەن مۇنداق ئالتە نەرسە، يەنى ئالتە تۈۋرۈك چەت ئەلدىكى ھەر بىر ئائىلىدە، ھەر بىر ئۇيغۇر ئائىلىسىدە مۇتلەق بولۇشى لازىم دەپ ئويلايمەن. بىرىنچىسى، بىر ئۇيغۇر ئائىلىسى چەت ئەلدە چوقۇم بالىسىنى ئۆزىنىڭ دىنىنى بىلىدىغان، چۈشىنىدىغان ۋە ھاياتىدا ئىجرا قىلىدىغان بىر ئائىلە قۇرۇلمىسى بەرپا قىلىشى لازىم. يەنى ئۇيغۇر ئائىلە مەدەنىيىتىنىڭ بىرىنچى تۈۋرۈكى بىزنىڭ دىنىمىزدىن، يەنى ئىسلام دىنىمىزدىن ئىبارەت. ئەمدى ھېلىقى بۈگۈنكى بۇ مۇزاكىرىمىزدە ئىسلام دىنىنىڭ قانداق دىن ئىكەنلىكى، ئۇنىڭ بىز ئۈچۈن نېمىدىن دېرەك بېرىدىغانلىقى دېگەنلىرىنى ھېلىقى بەك تەكىتلەشنىڭ ھاجىتى يوق دەپ ئويلايمەن. چۈنكى بىز ھېلىقى نۇرغۇن دىنىي سۆھبەتلىرىمىزدە باشقا ئۇستازلارنىڭ بۇ ھەقتە قايتا-قايتا جىق مۇھىم مەزمۇنلار تىلغا ئېلىندى. ئەمما چەت ئەلدىكى ھەر بىر ئۇيغۇر، مەيلى ئۇ ياپونىيەدە ياشىشىدىن قەتئىينەزەر، شىۋېتسىيەدە ياشىسۇن ياكى نورۋېگىيەدە ياشىسۇن ياكى كانادا، ئامېرىكا ياكى تۈركىيە ياكى سەئۇدى ئەرەبىستان، پاكىستان، قەيەر بولۇشىدىن قەتئىينەزەر، بىز ئۆزىمىزنى بىر مۇسۇلمان مىللەت دەپ قارىغان ۋاقتىمىزدا، ئۆزىمىزنىڭ مۇسۇلمانلىقى ئاتا-ئانىدىن پەرزەنتكە قېلىشى ئۈچۈن ئائىلىدە، بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزدە بىزنىڭ دىنىمىزنى پەرزەنتلىرىمىزگە ئۆگىتىشىمىز، شۇ دىنغا ئەمەل قىلىدىغان بىر مۇسۇلمان ئەۋلاد، بىر مۇسۇلمان ئۇيغۇر ئەۋلادى يېتىشتۈرۈشىمىز بىزنىڭ ئەڭ مۇھىم ۋەزىپىمىز. بۇ نوقۇل ھېلىقى بىزنىڭ ئۇ دۇنيالىق بەختىمىز ئۈچۈنلا ئەمەس، بەلكى بۇ دۇنيادىمۇ ئۆزىمىزنىڭ كىملىكىنى ساقلاپ قېلىشتا بىزنىڭ دىنىمىزنىڭ نەقەدەر پەۋقۇلئاددە رولغا ئىگە ئىكەنلىكىنى كۆرەلەيمىز. ھازىر مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا بىر نەرسىنى قىستۇرغۇم كەلدى. دوكتور ئەسئەت سۇلايمان ئاكىمىزنىڭ ئۆزلۈك ۋە كىملىك دېگەن ئەسىرىدە شۇ 1909-يىللارنىڭ باشلىرىدا، 1890-يىللار ئەتراپىدىكى شۇ 30-40 يىل داۋامىدا يەكەن ۋە قەشقەردە ئەنگلىيەلىك ۋە شىۋېتسىيەلىك، بولۇپمۇ ئاساسلىقى شىۋېتسىيەلىك دىن تارقاتقۇچى مىسسىيونېرلارنىڭ كىرىپ، ئۇيغۇرلارغا خىرىستىيان دىنىنى تارقىتىش ئۈچۈن ناھايىتى جىق تىرىشقانلىقى يېزىلغان. ئۇنىڭدا بەزى مىساللارمۇ بېرىلگەن، ئۇنى قىزىققۇچىلار شۇنى ئوقۇپ باقسا بولىدۇ. ھازىر ھېلىقى گۇننار ياررىڭ ھېلىقى كۇتۇپخانىسىدا، ھازىر شىۋېتسىيەدىكى لۇند ئۇنىۋېرسىتېتىنىڭ بىر تۈركۈم شۇ ۋاقىتتا قەشقەر مەتبەئەسىدە بېسىلغان نەچچە يۈز پارچە ھېلىقى قوليازما ئەسەرلەر بار. بەزىسى مەتبەئە ئەسەر. شۇ ئەسەرلەرنىڭ ئىچىدە بىر قېتىم قاراپ باقسام، شۇ ۋاقىتتا ئىنجىلنىڭ تەرجىمىسى. مەسىلەن، يەھۇدىيلارنىڭ، يەنى تەۋراتنىڭ تەكۋىن دېگەن ئىسىمدا بېسىلغان، شۇنىڭ تەرجىمىسى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىپ بېسىلىپ بوپتىكەن. شۇ ۋاقىتتا. دېمەكچى، بىز ئەنە شۇ ھېلىقى دىنىي سىڭدۈرمىچىلىكلەرنى بېشىمىزدىن ئۆتكۈزۈپ، ھازىرغا قەدەر ھېلىقى ئۆزىمىزنىڭ مۇسۇلمانلىق كىملىكىنى ئەڭ ياخشى ساقلاپ كەلگەن بىر مىللەت. خوش. ھېلىقى ۋەتەننىڭ ئىچىدىكى خىتاينىڭ كېيىنكى سىياسەتلىرىنىڭ ھازىرقى ناھايىتى يىرتقۇچ ھالەتكە كېلىشىنىڭ مۇھىم سەۋەبلىرىنىڭ بىرى دەل بىزنىڭ بۇ ئۆزىمىزنىڭ كىملىكىنىڭ مۇشۇ يادروسى بولغان دىنىمىزغا نەقەدەر چىڭ ئېسىلغانلىقىمىزنىڭ 70-80 يىلنىڭ ياقى. شۇنىڭغا تاقىتى توشۇپ، شۇنىڭغا سەۋر قىلىپ بولالماي، ئەمدى بولمىدى دەپ غالجىرلاشتى دەپ ئويلايمەن. گەرچە نۇرغۇن سەۋەبلىرى بولسىمۇ ئۇنىڭ. چۈنكى 70-80 يىللىق بۇ مۇستەملىكە داۋامىدا مەن ئالدىنقى قېتىم قىسقىچە دەپ ئۆتتۈم. ئۇيغۇر جەمئىيىتىدە شۇنچە ھېلىقى ئاتېئىزم تەربىيەسى ئېلىپ بېرىلغان بولسىمۇ، ھېلىقى رەسمىي دىننى، ئاللاھنى ئىنكار قىلغان بىر ئاتېئىزمچىلار قاتلىمى شەكىللەنگىنى يوق. يەنى بىزنى بىز قىلىۋاتقان، بىزنى ھازىرقى ھالىتىمىزگە ئەكېلىۋاتقان بۇ ئەڭگۈشتىرىمىز بىزنىڭ بۇ دۇنيالىقىمىز ئۈچۈنمۇ ئۇ قەدەر مۇھىم دېمەك. چۈنكى ئاسسىمىلياتسىيە قىلىش، يوقىتىۋېتىش دېگەن ۋاقىتتا خىتايلار تەرىپىدىن نوقۇل فىزىكىلىق يوقىتىشنى كۆزدە تۇتمايمىز. يەنى بىزنى تولۇق جىسمانىي جەھەتتىن قىرغىن قىلىپ ئۆلتۈرۈۋېتىشنى كۆزدە تۇتمايمىز. ئەگەر ئۇيغۇرلارنىڭ ھەممىسى خىتايغا ئايلىنىپ كەتسە، مەسىلەن، ساقاللىق خىتايلار بولۇپ كەتسە دەيلى. ئۇ ۋاقىتتا ھازىرقى قىرغىن، ھازىرقى زۇلۇم بولماسلىقى مۇمكىن. چۈنكى بىزنىڭ بىز بولاپ تۇرغانلىقىمىزدىن ئىبارەت مۇشۇ ئامىل، ھېلىقى بىزنىڭ ھاياتىمىزنىڭ مەنىسى مىشە. بىز بۇنى يوقاتقان ۋاقتىمىزدا، ھېلىقى ھەممە نەرسىنى يوقاتقان بولىمىز. بۇ دۇنيالىقىمىزدىن ئەمەس، ئۇ دۇنيالىقىمىزدىنمۇ ئايرىلغان بولىمىز. شۇڭا ھېلىقى بۇنى مەن جىق تەكىتلىمەي. يەنى ھەر بىر، بۇنىڭ ئۈچۈن ئەمدى، مۇشۇ دېيىش مۇھىم بىر نۇقتا. ھەر بىر ئۇيغۇر ئاتا-ئانىسى بىر مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن ئۆزىنىڭ پەرزەنتىگە بالىلىق ۋاقتىدا ئۆزىنىڭ دىنىنىڭ ئەڭ تۈپكى بىلىملىرىنى ئۆگىتەلەيدىغان، شۇنى سىڭدۈرەلەيدىغان ئەڭ ئەقەللىي ساپاغا ئىگە بولۇشى لازىم. شۇ خىل دىنىي بىلىمنى ئەڭ ئاۋۋال ئۆزى ئۆگىنىشى لازىم دېگەن گەپ. چۈنكى، مەسىلەن، تۈركىيەگە ئوخشاش دىنىي مۇھىتى كۈچلۈك دۆلەتلەردە ياشىغانلار، بەلكىم بىر كۇرسقا بېرىش ئارقىلىق ياكى مەلۇم بىر ئۇستازغا تۇتۇپ بېرىش ئارقىلىق بۇنى ئاز تولا توشقۇزۇپ كېتەلىشى مۇمكىن بۇ بوشلۇقنى. خوش. ئەگەر ئۇنداق ئەمەس، يەنى غەيرىي ئىسلامىي دۆلەتلەردە ياشىغانلار، غەيرىي مۇسۇلمان دۆلەتلەردە ياشىغانلار، ئەتراپىدا ھېچقانداق ئۇنداق كىشى يوق. ئۇنداق قانداق قىلىدۇ؟ ئاتا-ئانىغا تايانماي ئامال يوق. ئەمدى بىر ئاتا-ئانىنىڭ ئۆزىنىڭ دىنىنىڭ ئەڭ دەسلەپكى، ئەڭ ئەقەللىسى نامازنى قانداق ئوقۇيمىز؟ بىزنىڭ دىنىمىزنىڭ ئېتىقادىي سىستېمىسى زادى قانداق؟ پەيغەمبىرىمىز زادى قانداق پەيغەمبەر؟ ئۇنىڭ ھاياتىدا نېمە ئىشلار بولغان؟ دېگەندەك ئەڭ باشلانغۇچ سەۋىيەگە ئىگە بولۇش ناھايىتى ئاسان. ئۇنچىۋالا قىيىن تەس ئەمەس. بۈگۈنكى ئىنتېرنېت دۇنياسىدا بۇ تېخىمۇ ئاسان. بۇ قانداق ئاسانلىقىنى سۆزلىمەي. ئەمدى ئىككىنچى مۇھىم نۇقتا. بىز دىننى ئۆگىنىشىمىز كېرەك دېگەن ۋاقىتتا، تەبىئىي ئۇسۇلدا مەن دەيمەن، ئىككىنچى مۇھىم نۇقتىمىز ئىلىم-پەن. بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزنىڭ ئىككىنچى تۈۋرۈكى ئىلىم-پەن. يەنى ئىلىم-پەن بولۇشى لازىم. بىزنىڭ بالىلىرىمىز بىر تەرەپتىن دىننى ئۆگىنىش، ئۆزىنىڭ دىنىي كىملىكىنى ساقلاپ قېلىش بىلەن بىرگە، چوقۇم ھازىرقى زامان ئىلىم-پەننى مەكتەپلەردە ئەڭ ياخشى ئوقۇشقا تىرىشىشى لازىم. ئاتا-ئانىلار بۇنىڭغا پەۋقۇلئاددە كۈچ چىقىشى لازىم. خوش. بۇنى مەن ئاتايىن ئەڭ ئەقەللىي بىر نەرسىنى تەكىتلىشىمنىڭ سەۋەبى، بىز ھەر ۋاقىت ئۇيغۇر جەمئىيىتىدە مۇنداق بىر خىل قۇتۇپقا ئېغىشنى كۆرىمىز. بالىلىرىمنى دىندا ئوقۇتىمەن دېگەن ۋاقىتتا تەبىئىيلا پەقەت مەكتەپنىڭ دەرسلىرىگە ئەھمىيەت بەرمەيدىغان بىر قاتلام بار. ھازىرقى مەكتەپتە ئوقۇتتۇم دېگەن ۋاقىتتا بالىلارنىڭ دىنىي ساۋاتى بىلەن پەقەت كارى بولمايدىغان بىر ئاتا-ئانىلار بار. بۇنىڭ ئىككىلىسى ھېلىقى ئوخشاش بىر نادانلىقنىڭ ئىككى خىل ئىپادىسى دەپ ئويلايمەن. خوش. مېنىڭ بالام دىننى ئۆگەنسىلا بولدى، ئىلىم-پەننى ئۆگىنىشنىڭ ھېچقانداق ھاجىتى يوق دەپ قاراش قانداق نادانلىق بولسا، مېنىڭ بالام مەكتەپتە ياخشى ئوقۇسىلا بولدى، دىننى ئۆگىنىشنىڭ ھاجىتى يوق دەپ قاراش ئوخشاش. ئۇنىڭدىنمۇ ئېغىر، يەنە ئوخشاش نادانلىق. ھېلىقى ئىسلامنىڭ ئىلىم-پەننى ئۆگىنىشكە قانداق رىغبەتلەندۈرگەنلىكى، قانداق بۇيرۇغانلىقى ھەققىدىكى ئايەت، ھەدىسلەر شۇنچىلىك كۆپكى، ھېلىقى تەكىتلەپ تۈگىتىپ بولالمايمىز. ئەمما نېمىسى نېمىكى، بۇ بىزنىڭ دىندارلار قاتلىمىدا بالىلىرى قۇرئان يادلىسا ياكى دىنىي ئىلىملەرنى ئۆگەنگەن ۋاقىتتا بالىلىرىنىڭ ماتېماتىكا ئۆگىنىشى، فىزىكا ئۆگىنىشى دېگەنلەر ئاستا-ئاستا ئۇنتۇلۇپ قېلىشقا باشلايدۇ. ئۇنىڭ كارى بولماسلىققا باشلايدۇ. ھەتتا بەزى ۋاقىتتا نادانلىقىمىز شۇ يەرگە قەدەر باردىكى، ئاللا قىيامەتتە ماتېماتىكا ئۆگەندىڭمۇ، فىزىكا ئۆگەندىڭمۇ دەپ سورىمايدىكەن دېگەن گەپ ئارقىلىق ئۆزىنىڭ بالىلىرىنىڭ مەكتەپتە ياخشى ئوقۇماسلىقىنى ئاقلاشقا تىرىشىدۇ. ئەمەلىيەتتە بۈگۈنكى كۈندە پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرى ئۈچۈن ئىلىم-پەننى ناھايىتى ياخشى ئۆگىنىش ئەمەلىيەتتە دىنىي مەجبۇرىيەت. بۇنىڭ دەرىجىسىنىڭ قانداقلىقى تارتىشىلىشى مۇمكىن. قانچىلىك دەرىجىدىكى پەرز ئىكەنلىكى. ئەمما ئۇنىڭ دىنىي مەجبۇرىيەت ئىكەنلىكى ھەققىدە مېنىڭچە ھېچقانداق سۇ كۆتۈرمەيدىغان بىر ھەقىقەت دەپ ئويلايمەن. بىزنىڭ تارىخىمىزغا قاراپ باقىدىغان بولساق، مەسىلەن، بىر مىسالنى ئالاي. ئۆمەر ھەييامنى ھەممىمىز بىلىمىز. ئۆمەر ھەييامنىڭ ھېلىقى بەزى رۇبائىيلىرىنى ئوقۇيمىز. شۇڭا كۆپىنچە ئۇيغۇر بۇنى بىر شائىر دەپ قارايدۇ. ئەمما ئۆمەر ھەييام دۇنيا ماتېماتىكا تارىخىدىكى دەۋر بۆلگۈچ ماتېماتىكلارنىڭ بىرى. خوش. ئاسترونومىيە ساھەسىدىكى ئاسترونومىيەدىمۇ، مەسىلەن، ھازىر ئىراندا ھازىرغا قەدەر قوللىنىپ كېلىنىۋاتقان بىر كالېندارنىڭ بىر نۇسخىسى شۇ 11-ئەسىردە ياشىغان ئۆمەر ھەييام تۈزۈپ بەرگەن بىر كالېندار. ئۇنىڭ ھېلىقى بىر نامەلۇم ئىككىنچى دەرىجىلىك تەڭلىمە دېگەندەك ماتېماتىكىدىكى تەڭلىمىلىرى بۈگۈنگە قەدەر كۈچكە ئىگە. خوش. ئەبۇ رەيھان بىرۇنى دەپ بىر ئالىمىمىز بار. غەزنەۋىلەر دەۋرىدە ئۆتكەن. شۇ يەردە ياشىغان. ئەمدى بۇ ئالىممۇ ھېلىقى مەيلى گېئولوگىيە، مەيلى ئىنسانشۇناسلىق، مەيلى دىنشۇناسلىق، سېلىشتۇرما دىنشۇناسلىق دېگەنلەردە دەۋر ياراتقان، ئىنسانىيەت تارىخىدا ئاز ئۇچرايدىغان بىر ھېلىقى ئالىملارنىڭ بىرى. ئىبن سىنانى قاراپ باقىدىغان بولساق، ھېلىقى بۇنىڭمۇ ھېلىقى قىلغان ئىشلىرىنى ساناپ بولالمايمىز. ئۇنىڭمۇ تېخىمۇ ئىلگىرىگە كەلسەك، ئەمەۋىيلەر دەۋرى، ئابباسىيلار دەۋرىدە ياشاپ ئۆتكەن سان-ساناقسىز ھېلىقى تەبىئىي پەن ئالىملىرى بار. ئەمما بىز مۇسۇلمانلاردىكى مۇشۇ ئىلىم-پەنگە ئەھمىيەت بەرمەسلىك، ئۇنى ھېلىقى بىر خىل مائارىپىمىزدىن ئاستا-ئاستا يىراقلاشتۇرۇش. بۇ بىزنىڭ ھېلىقى تارىخىي خاتالىقىمىز دەپ ئويلايمەن. بۇ خاتالىقنى بۈگۈنكى كۈندىمۇ نادانلارچە چىڭ تۇرۇۋېلىش بىزنى ھېلىقى تېخىمۇ قاراڭغۇ بىر كەلگۈسىگە باشلايدىغانلىقىدا ھېچقانداق شەك يوق. چۈنكى يېقىنقى زامان دۇنياسىدا ئىلىم-پەننىڭ نەقەدەر تەرەققىي قىلغانلىقى، ئىسلام دۇنياسىنىڭ ئىلىم-پەندىن يىراقلىشىپ كەتكەنلىكى، ئىلىم-پەن بىلەن قوراللانغان غەرب دۇنياسى ئالدىدا بۈگۈنكى ئىسلام دۇنياسىنىڭ نەقەدەر زەئىپ، ئاجىز ئورۇنغا چۈشۈپ قالغانلىقى ھېلىقى كۆز بىلەن كۆرۈۋاتقان بىر پاكىت. بۇنداق بىر پاكىتنى كۆرمەسكە سېلىش، بۇنىڭغا يۈزلەنمەسلىك، ھېلىقى بىر مۇسۇلمان، بىر ئەقىللىق مۇسۇلمان قىلىدىغان ئىش ئەمەس. شۇڭا مۇشۇ نۇقتىدا مەن ئاتايىن بۇ ئىلىم-پەننى يېزىپ قويۇشۇمنىڭ سەۋەبى، بىزنىڭ ئۆيىمىزدە قۇرئانى كەرىم، بىزنىڭ ئۆيىمىزدە جايناماز قانداق مۇھىم ئورۇندا تۇرۇپ بۇ يەرگە قويۇلغان بولسا، ئۇنىڭ يېنىدا بىزنىڭ بالىلىرىمىز ئىشلىتىدىغان ئىلىم-پەن تەجرىبىلىرىگە لازىملىق پروبىركىلار، نەيچىلەر، نۇرغۇن ئىلىم-پەن قامۇسلىرى ئوخشاش تىزىلىشى لازىم، شۇلارمۇ ئوقۇلۇشى لازىم. بۇ ھەقتە سۆزلەپ كەتسەك، ھېلىقى بىراز دەردىم جىق، جىق ئۇزۇن سۆزلەپ كېتىشىم مۇمكىن. خوش. شۇڭا ھېلىقى، يەنى قىسقىچە ئېيتقاندا، بىزنىڭ بالىلىرىمىز دىننى قانداق ئۆگەتسە، مەكتەپلەردە ماتېماتىكا، فىزىكا، خىمىيە، جۇغراپىيە، مەسىلەن، تۈركىيەدە پەن بىلىملىرى دېگەن نەرسىلەرنى شۇنداق ياخشى ئۆگىنىشى لازىم. چوقۇم سىنىپىدا، مەكتىپىدە ئەڭ ياخشى بولۇشقا تىرىشىشى لازىم. ئاتا-ئانىلار بۇنىڭغا پەۋقۇلئاددە كۆڭۈل بۆلۈشى لازىم. چۈنكى ئىلىم-پەن بىزنىڭ كۈچىمىز، بىزنىڭ قۇدرىتىمىز. بىز بۈگۈن شۇ قۇدرەتتىن مەھرۇم بولغانلىقىمىز ئۈچۈن ناھايىتى ئەقەللىي ئىشلارنى بىز قىلالمايۋاتىمىز. بىز بىر مىسالنى ئالاي. نومۇس قىلىدىغان بىر ئىش. بىزنىڭ ھېلىقى ۋەتەندىكى خىتاي قۇرغان لاگېرلارنى، لاگېرنىڭ سانىنى، ئۇنىڭ جۇغراپىيەلىك ئورنىنى تاپقىنى، بېكىتكىنى بىر ئۇيغۇر ئەمەس. بىلىمىزغۇ؟ خوش، خوش. شو ۋېنجاڭ دەيدىغان بىر خىتاي بېكىتتى. ئەمەلىيەتتە ئۇ قوللانغان تېخنىكا ئاجايىپ مۇرەككەپ، ناھايىتى قىيىن تېخنىكا ئەمەس. ئۇ پەقەت گۇگل خەرىتىسىنى ئىشلەتتى ۋە ئۇنىڭدىن باشقا ھەقلىق خەرىتىلەرنى ئىشلىتىش ئارقىلىق بىر-بىرلەپ ئولتۇرۇپ شۇنى تېپىپ چىقتى، شۇ دوكلاتنى، شۇ يازدى. ھازىر ھەر قانداق بىر خىتاينىڭ جىنايىتى ھەققىدىكى ئىسپاتلارنىڭ ئىچىدە ئەڭ مۇھىم ئىسپاتنىڭ بىرسى شۇنىڭ دوكلاتى. ئويلاپ بېقىڭ. ئەمەلىيەتتە ئۇ بىز ئۈچۈن مەلۇم دەرىجىدە بىزنىڭ يۈزىمىز قىزىرىشقا تېگىشلىك بىر ئىش. توغرا. شۇنچىلىك ئىشنى بىزنىڭ قىلماسلىقىمىز. ئەمدى گېپىمىز بەك ئېڭىغا كېتىپ قالمىسۇن. ئەمدى بىرىنچى تۈۋرۈك دىن دېدۇق، ئىككىنچى تۈۋرۈك ئىلىم-پەن دېدۇق. ئەمدى ئۈچىنچى تۈۋرۈك ۋەتەن. ئۈچىنچى تۈۋرۈك ۋەتەن. يەنى بىزنىڭ ئائىلىمىز بالىلىرىمىزغا مۇشۇ ۋەتەن ئۇقۇمى، ۋەتەن سۆيگۈسى، ۋەتەن تارىخى، ۋەتەن ئەنئەنىسى، مۇشۇنى زېرىكمەي، تېرىكمەي، ناھايىتى گۈزەل، چىرايلىق ئۇسلۇب بىلەن سىڭدۈرۈشى لازىم. بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزنىڭ ئىچىدە ئۇ بولۇشى لازىم. ئەگەر سىمۋوللۇقراق ئېيتقان ۋاقتىمىزدا، بىزنىڭ ئائىلىمىزدە قۇرئان، ھەدىس بولۇشى لازىم. ئىلىم-پەن ئەسەرلىرى، كىتابلىرى بولۇشى لازىم. مەسىلەن، تېلېسكوپ، مىكروسكوپلىرىمىز بولۇشى لازىم. ئەگەر بىز سىمۋول بىلەن ئۇقتۇرۇشقا توغرا كەلسە دېمەكچىدە مەن. خوش. ئەمدى شۇنىڭ بىلەن بىرگە، بىزنىڭ شەرقىي تۈركىستاننىڭ خەرىتىسى ھەر بىر ئائىلىگە ئېسىلىشى لازىم. بايراق ھەر بىر ئائىلىگە. ھە. بايرىقىمىز، خەرىتىمىز، تارىخىمىز ھەر بىر ئۆيدە بولۇشى لازىم ۋە ھەر بىر بالا، ھەر بىر ئاتا-ئانا بىزنىڭ ئىستىقلال مارشىمىزنى يادقا بىلىشى لازىم، يادلىيالىشى لازىم. بۇ بەك ئەقەللىي گەپ بۇ. ئەمما مۇشۇ ئەقەللىي ئىشمۇ ئەمەلگە ئاشمايۋاتىدۇ. بىر تەسەۋۋۇر قىلىپ بېقىڭ. توغرا. مەن نۇرغۇن ئائىلىلەرنى كۆزەتتىم. نۇرغۇن ئائىلىلەرگە چاي ئىچكىلى بارغان ۋاقتىمدا قارايمەن. نۇرغۇن ئائىلىلەردە شەرقىي تۈركىستان خەرىتىسى يوق. بۇ خەرىتە يوقما؟ بار، ئۇيغۇرچە بېسىلدى. ھازىر ئىستانبۇلدىكى نۇرغۇن كىتابخانىلاردا توز بېسىپ ياتىدۇ. ئۇنى بىزنىڭ بالىلىرىمىزغا كىچىكىدىن باشلاپ شۇ خەرىتىنى كۆرسىتىپ، بىزنىڭ دەريالىرىمىز، قۇملۇقلىرىمىز، تاغلىرىمىز، شەھەرلىرىمىزنى يادلىتىۋېتىش. بۇ تەس ئىشمۇ؟ تەس ئىش ئەمەس. چۈنكى ئۇنى بىلمەي تۇرۇپ قانداق ۋەتەنپەرۋەر بىر بالا تەربىيەلەشنى قىلغىلى بولىدۇ؟ خوش. ئەمدى تۆتىنچىسى ئەمەلىيەتتە مۇشۇ ۋەتەن ئۇقۇمى بىلەن مەلۇم جەھەتتە بىردەكلىككە ئىگە. شۇنداقتىمۇ مەن ھېلىقى تېخىمۇ ئوچۇق بولسۇن دەپ ئويلىدىم. يەنى ھېلىقى مىللەتسۆيەرلىك، مىللەتپەرۋەرلىك. يەنى بىزنىڭ ئائىلىمىزدە ئۇيغۇر مىللىتى دېگەن بۇ ئۇقۇم بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزنىڭ ئەڭ مۇھىم تۈۋرۈكلىرىنىڭ بىرى. ئۇيغۇرلۇق نېمىدىن دېرەك بېرىدۇ؟ ئۇيغۇر ئەدەبىياتى دېگەن نېمە؟ ئۇيغۇر تارىخى دېگەن نېمە؟ ئۇيغۇر مەدەنىيىتىدىكى بىزنىڭ بۇ تارىخ مەدەنىيىتىمىزنى تەشكىل قىلىپ تۇرغان يېگانە سىمۋوللار كىملەر؟ مەسىلەن، بىر ئۇيغۇر بالىسى ۋەتەن سىرتىدا ياشايدىغان ئائىلىلەردە چوڭ بولغان. ئەگەر ئۇ يۈسۈپ خاس ھاجىپنىڭ كىملىكىنى بىلمىسە، مەھمۇد قەشقىرىنى ئۇقمىسا، ئابدۇرېھىم ئۆتكۈرنىڭ ئىزىنى يازغانلىقىنى ئۇقمىسا، بىز نېمىگە ئاساسەن بۇنى بىر ئۇيغۇر بالىسى دېيەلەيمىز؟ شۇڭا ھېلىقى، بۇمۇ ئوخشاشلا ھېلىقى، بىز، مەسىلەن، بىزنىڭ مىللىتىمىزنىڭ تارىخى، مىللىتىمىزنىڭ ئەڭ قىممەتلىك ھېلىقى مەدەنىي مىراسلىرى، مۇشۇلارنىڭ ھەممىسى بىزنىڭ ئائىلىمىزدە ئورۇن ئېلىشى لازىم. مانا مۇشۇ مۇھىتتا بىزنىڭ بالىلىرىمىز نەپەس ئېلىشى لازىم. خوش. ئەمدى بەشىنچىسى، بۇمۇ ئەمەلىيەتتە مۇشۇ مىللەت ئۇقۇمى ئىچىگە كىرىپ كېتەتتى. ئەمما مەن ئۇنى مىللەت دەپلا قويسام، يەنە بىراز مۇھىملىقى تەكىتلەنمەي قالمىسۇن دەپ ئويلىدىم. ئانا تىلىمىز. مەن بۇنى ئالدىنقى قېتىممۇ سۆزلىدىمغۇ. خوش، خوش. بۇدا ئىككى قىسىملىق پروگراممىمىزنى مۇشۇ ئانا تىلنىڭ مۇھىملىقى ھەققىدە قىلدۇق. ئوخشاشلا بىر ئۇيغۇر ئائىلىسى ئىچىدە مۇھاجىرەتتىكى چوقۇم ئانا تىل ئائىلە ئىچىدە قوللىنىلىدىغان بىرىنچى تىل بولۇشى لازىم. بۇ ھېلىقى، بۇمۇ ئوخشاش ھېلىقى بىز تالىشىدىغان، مۇنازىرە قىلىشىدىغان تېما ئەمەس. بىزنىڭ ھېلىقى تۈركىيەگە كەلدۇق، ئۆيدە تۈركچە سۆزلىمىسەك، بالىلىرىمىز تۈركچە ئۆگىنەلمەي قالىدىكەن. ئامېرىكىدا ياشاۋاتىمىز، ئىنگلىزچە سۆزلىمىسەك، بالىلىرىمىزنىڭ ئىنگلىزچىسى ياخشى چىقماسلىقى مۇمكىن دەيدىغان مۇنداق ئىشتىن پۈتۈنلەي خاتىرجەم بولايلى. بالىلارنىڭ، كىچىك بالىلارنىڭ تىل ئۆگىنىش ئىقتىدارى چوڭلارنىڭكىگە ئوخشىمايدۇ. ئۇلار يەسلىدە، مەكتەپتە بىز ئويلىغاندىن ياخشى ئۆگىنەلەيدۇ. ئائىلىدە ئاتايىن ئۇ تىلنى سۆزلەتمىسەكمۇ، ھەتتا كېيىن ئانا تىلنى سۆزلىتەلمەيدىغان ھالغا كېلىمىز. چۈنكى دېدىمغۇ، ئانا تىلدىكى بەزى تاۋۇشلارنى چىقىرالمايدىغان ھالغا كەلگەن نۇرغۇن ئۇيغۇر بالىلىرى بار. سەۋەبى ئائىلىدە ئۇيغۇرچە سۆزلىمەيدۇ. شۇڭلاشقا بۇ ئانا تىل ئائىلىدە چوقۇم سۆزلىشى لازىم. بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزنىڭ بەشىنچى مۇھىم تۈۋرۈكى ئانا تىلدىن ئىبارەت. چۈنكى بايام دېگەندەك، ۋەتەنپەرۋەرلىكىمىز، مىللەتپەرۋەرلىكىمىز، دىندارلىقىمىز دېگەنلەر ئەمەلىيەتتە دەل مۇشۇ ئانا تىلدىن ئىبارەت بىر ۋاسىتە ئارقىلىق بالىلارغا يەتكۈزۈلىدۇ. بالىلارنىڭ روھىغا ئۇيغۇرلۇقىمىز، مۇسۇلمانلىقىمىز مۇشۇ قانال ئارقىلىق ئاقتۇرۇلىدۇ. بۇنى ئەسلا ۋە ئەسلا ئۇنتۇماسلىق لازىم. خوش. ئەمدى ئالتىنچىسى. مەن ھېلىقى مۇشۇ يېقىندىن ياقى بەزى ۋىدېئولاردا بەك جىق تەكىتلەپ كەتتىم ھەر خىل شەكىلدە. بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزنىڭ ئەڭ مۇھىم بىر تۈۋرۈكى كىتاب. خوش. كىتاب بولۇشى لازىم. مەن بىر كىتابسىز بىر ئۇيغۇر ئائىلىسى بولماسلىقى كېرەك دەپ ئويلايمەن چەت ئەلدە. كىتاب ئوقۇمايدىغان بىر ئاتا-ئانا كىتاب ئوقۇمايدىغان بىر بالا تەربىيەلەيدۇ. كىتاب ئوقۇمايدىغان بالىلار كەلگۈسىدە ھېلىقى جان بېقىشلا ئەمەس، بىر نورمال ئەقلىي تەپەككۇر قىلىش سەۋىيەسىگە. بىز بۈگۈنكى كۈندىكى نۇرغۇن مۇشۇ نادانلىقىمىزنىڭ سەۋەبىنى، ھېلىقى يىلتىزىنى تېخىمۇ چوڭقۇر بىر ئاختۇرۇپ باقايلى دەپ قارىغان ۋاقتىمىزدا، مېنىڭ ھېلىقى ئاجىزانە قانائىتىمچە، بىزنىڭ ھەددىدىن زىيادە ئاز كىتاب ئوقۇغانلىقىمىز، كىچىكىمىزدىن باشلاپ ھازىرغىچە. شۇنىڭ بىلەن بىزنىڭ تەپەككۇرىمىزنىڭ ھېلىقى كىتاب ئوقۇغان كىشىلەردە بولىدىغان مۇئەييەن بىر ئوبيېكتىپلىق ۋە ئىلمىيلىقتىن ھەددىدىن زىيادە يىراقلىقى بىزنىڭ بۈگۈنكى كۈندىكى پاجىئەلىرىمىزنى كەلتۈرۈپ چىقارغان ناھايىتى مۇھىم سەۋەبلەر. بىز شۇنداق بولغانلىقىمىز ئۈچۈن بۈگۈنكى كۈندە بىزنىڭ قۇلىقىمىزغا خۇش ياققان ھەرقانداق بىر شوئارنىڭ كەينىدىن بىر مەزگىل يۈگۈرۈپ باقىمىز. ئۇنىڭ ھېلىقى قىممىتى، ئۇنىڭ ئاقىۋىتى دېگەنلەرنى توغرا دەڭسىيەلمەيمىز. بىز ۋەتەندە ۋاقىتتىمۇ بۇ خاتالىقنى جىق سادىر قىلدۇق. يەنى قۇلاققا خۇش ياققانلىقى، بىزنى ئازلا تەسىرلەندۈرگەنلىكى، بىزنى ھەتتا ئازلا يىغلاتقانلىقى ئۈچۈنلا، بۇ جاھاندىكى بىردىنبىر ھەقىقەت مۇشۇ ئىكەن دەپ، كەينىگە كىرىۋالغان نۇرغۇن يوللىرىمىز، ئاتالمىش شوئارلىرىمىز بىزنى ئېلىپ بارغان بېكەت ناھايىتى ئېچىنىشلىق. چۈنكى بىز بۇ يولنىڭ بىزنى قايسى بېكەتكە، قايسى مەنزىلگە ئاپىرالايدىغانلىقىنى ئويلاپ يەتكۈدەك بىر كاللىغا ئىگە بولمىغانلىقىمىز. بۇنىڭ چوڭقۇر سەۋەبى شۇ، بىز ئاز ئوقۇغانلىقىمىز. چۈنكى بىز كۆپرەك ئوقۇغان بولساق، بىز سىرتقى دۇنيادىن قوبۇل قىلغان ئۇچۇرلارنى تاسقىيالىغان بولاتتۇق. ئۇلارنى ئاز-تولا ئۇنىڭ ھېلىقى غېزى قەيەردە، ئۆردىكى قەيەردە دەپ ئۇنى ئايرىيالىغان بولاتتۇق. مەن شۇنداق بىر سېلىشتۇرمىنى دەي. مەسىلەن، مەن باشلانغۇچ ۋاقىتتا، تولۇقسىز ۋاقىتتا سىنىپىمغا نىسبەتەن يامان ئەمەس كىتاب ئوقۇيدىغانلارنىڭ بىرى. خوش. ئەمما مەن شۇ يامان ئەمەس كىتاب ئوقۇيدىغان بولاپ تۇرۇپ، ئەمدى بىر مەۋسۇمنىڭ ئىچىدە بىزنىڭ ئەدەبىيات دەرسلىكىمىزدىن باشقا يامان جىق ئوقۇپ كەتسەم، بىر ئۈچ كىتاب، تۆت كىتاب ئوقۇشۇم مۇمكىن. بولمىسا شۇ بىر ئىككى كىتاب ئوقۇيمەن. يەنى دەرستىن سىرت ئوقۇيدىغان كىتابىم. شۇنىڭ بىلەن مەن جىق كىتاب ئوقۇيدىغان ئادەم قاتارىغا كىرىپ قالدىم. ئەمما مەسىلەن، ھازىر مېنىڭ بالام، ھەتتا بىز تېخى تۈركىيەنىڭ ئاساس مائارىپىنى پەقەت ياخشى ئەمەس دەۋاتىمىز. ئەمەلىيەتتە مەن دەرىجە تەرتىپى ناھايىتى تۆۋەن بولاۋاتىدۇ ھەر يىلى. شۇ ئىككىنچى سىنىپتا، ئۈچىنچى سىنىپتا ئوقۇيدىغان بالام ھەر ھەپتە چوقۇم مۇئەللىمى ئورۇنلاشتۇرغان 40 بەت ئەتراپىدىكى بىر كىتابنى چوقۇم ئوقۇپ تۈگىتىدۇ. مۇشۇنداق بولغاندا قانداق قاراپ باقسام، مۇشۇ تۈركىيەدىكى باشلانغۇچ مەكتەپتە، مېنىڭچە تېخى ئامېرىكا، كانادادىكى تېخىمۇ بۇنىڭغا كۈچەيدۇ دەپ ئويلايمەن. باشلانغۇچ مەكتەپنى پۈتتۈرۈپ بولغۇچە بىر بالا ئەڭ ئاز دېگەندە بىر نەچچە يۈز پارچە كىتاب ئوقۇپ بولىدىكەن. مەن ئوقۇغان ۋاقىتتا، مەسىلەن، ۋەتەندىكى مائارىپتا ماڭا ئوخشاش ناھايىتى ياخشى كىتاب ئوقۇيدۇ ياكى جىق كىتاب ئوقۇدى دەپ قارالغانلارنىڭ بىر باشلانغۇچنى پۈتتۈرگەن ۋاقىتتا ئوقۇپ بولغان كىتاب سانى بەلكىم 20-30 بولۇشى مۇمكىن. خوش. ئەمدى سىز ئەمدى تەسەۋۋۇر قىلىڭ بۇنى. ھەممىمىز تەسەۋۋۇر قىلىپ باقايلى. ئوقۇش ھاياتىدا، بۇ ئۇ تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرۈپ بولغۇچە پەقەت دەرسلىك كىتابلىرىنىلا ياخشى ئوقۇغان ياكى ئۇنىمۇ تۈزۈك ئوقۇمىغان، قوشۇمچە كىتابلارنى ئوقۇشقا ۋاقتى يەتمىگەن ياكى ئوقۇمىغان ئادەملەرنىڭ تەپەككۇر سەۋىيەسى بىلەن باشلانغۇچتا ئوقۇپ بولغۇچە 400-500، تولۇقسىزنى ئوقۇپ بولغۇچە 400-500، تولۇقنى ئوقۇپ بولغۇچە يەنە 500-600. تېخى ھېلىقى ئاز ئوقۇغانلارنىڭ گېپى بۇ. خوش. مەسىلەن، ئوتتۇرا ھېساب بىلەن 2000، 3000 كىتاب ئوقۇپ بولغان كىشىلەرنىڭ تەپەككۇر سەۋىيەسىنى سىز قانداقمۇ سېلىشتۇرالايسىز؟ شۇڭلاشقا مانا كىتاب مەسىلىسى، ئائىلىدە كىتاب ئوقۇيدىغان بىر ئائىلە بەرپا قىلىش، بالىلارنى كىتاب ئوقۇيدىغان بالا قىلىپ يېتىشتۈرۈش، كىتاب سۆيەر بىر ئەۋلاد يېتىشتۈرۈش بىزنىڭ ھېلىقى كەلگۈسى داۋايىمىزنىڭ ناھايىتى ساپالىق بىر ئەۋلادنىڭ قولىغا قېلىشىنىڭ ئاساسى. ئەگەر بىز كىتاب ئوقۇمىساق، بالىلىرىمىزنى كىتاب ئوقۇشقا رىغبەتلەندۈرمىسەك، قىزىقتۇرمىساق، بۇ ھېلىقى بىزنىڭ ئائىلە مەدەنىيىتىمىزدە تەۋرەنمەس بىر مۇقەددەس پىرىنسىپ ھالىتىگە كەلمىگۈچە، بىزنىڭ بالىلىرىمىزنىڭ ياخشى تەربىيەلىنىشىنى قەتئىي تەسەۋۋۇر قىلالمايدۇ. مەن ھېلىقى ئەمدى سۆزۈمنى يىغىنچاقلاي. مېنىڭ چۈشەنچەمدىكى بىر شەرقىي تۈركىستانلىق بىر ئۇيغۇر ئائىلىسىدە چەت ئەلدە مۇشۇ ئالتە ئۇقۇم بىر مۇقەددەس ئۇقۇم تاملارغا يېزىلىشى لازىم. ھەممەيلەن ھەر كۈنى ھەتتا يادلىشى لازىم، مۇشۇ چوقۇم بولۇشى لازىم. بىر دىنىي تەربىيە بولۇشى لازىم. بالىلىرىمىز مەكتەپتە ناھايىتى ياخشى ئوقۇشى لازىم. دىنىمىزدا قانداق قىزغىنلىق ئۆگەنگەن بولسا، ئىلىم-پەننىمۇ شۇنداق ياخشى ئۆگىنىشى لازىم. ۋەتەنپەرۋەرلىك، مىللەتسۆيەرلىك، ئانا تىل ئۆگىنىش، بىرسى-بىرسىدىن ئايرىلمايدىغان ئۇقۇملار. ئالتىنچىسى، بالىلىرىمىز چوقۇم بىر كىتابسۆيەر، كىتابخۇمار بالا بولۇشى لازىم. ئەگەر بىز چەت ئەلدىكى ئائىلە مەدەنىيىتىمىزنى مۇشۇ ئالتە ئۇقۇم ئەتراپىدا شەكىللەندۈرەلىگەن چېغىمىزدا، مەن ئويلايمەن، 10 يىلدىن كېيىن بىز ھەيران قالىدىغان بىر ئەۋلادنى كۈتەلەيمىز. مېنىڭ بۇ ھەقتىكى دەيدىغانلىرىم مۇشۇنچىلىك. كۆپتىن كۆپ رەھمەت. ھەقىقەتەن ئائىلە مەدەنىيىتىمىزدە مۇھاجىرەتتىكى ئۆزىمىزنى مۇستەھكەم ساقلاپ، ئىنشائاللا قەلبلىرىمىزدە پات يېقىندا شۇ ئەزىز ۋەتىنىمىزگە كۈچلۈك ھالەتتە قايتىشنى ھەر بىر شەرقىي تۈركىستانلىق ئارزۇ قىلغاندەك، ئۈمىد قىلغاندەك. ۋاقتىمىز ئەگەر كۆپ بولغان بولسا، تېخىمۇ بەك ئەلۋەتتە ئاچقىلى بولىدۇ، ئەمما ناھايىتى سۆزنىڭ ھەم قىسقا، ھەم مېغىزلىق بولغىنى ياخشى دېگەن خەلقىمىزنىڭ بىر ھېكمەتلىك سۆزى بولغىنىدەك، ناھايىتى گۈزەل بىر شەكىلدە يىغىنچاقلاپ بەردىڭىز. ھەر بىر خەلقىمىز، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، سۆزلەنگەن بۇ نۇقتىلار ئەمەلىيەتتە ھەر قانداق بىر بۈگۈنكى مەيلى قايسى دۆلەتتە ياشاۋاتقان بولسۇن، ۋەتىنىمىزدە ئەپسۇسكى، بۇنىڭ بەزىلىرىنى قىلغىلى بولسۇن، بەزىلىرىنى قىلغىلى بولمايدىغان شارائىتتا، ئۆز ۋاقتىدا قىلغىلى بولىدىغان شارائىتتا نۇرغۇنلىرىمىز كۆڭۈل بۆلمىگەنلىكىمىز ئۈچۈن، سەل قارىغانلىقىمىز ئۈچۈن نۇرغۇن نەرسىلىرىمىزنى يىتتۈرۈپ قويدۇق. ئەمما چەت ئەلدە ھەر قانداق بىر دۆلەتتە بۇلارنى قىلغىلى بولمايدىغان، بۇنىڭغا ئاجىز كەپ قالىدىغان شارائىتتا ئۇيغۇر بار دەپ قارىمايمەن. پەقەت بىزدىكى قەلبىمىزدىكى شۇ مىللىتىمىزگە بولغان، ئۆزىمىزنىڭكى كەلگۈسىگە بولغان، ئەۋلادلىرىمىزنىڭكى كەلگۈسىگە بولغان ئەندىشە، ئۇنىڭغا بىر ھەقىقىي بىر كۆيۈنۈش، ۋىجدانىي بىر ئۇرغۇپ چىقىدىغان بىر ھېسسىيات، تۇيغۇ بولغان ۋاقتىدىلا بۇنى 100% ھالەتتە ئېلىپ ماڭالايدىغانلىقىمىزغا ئىشەنچىمىز كامىل دەپ قارايمەن. ناھايىتى بىۋاسىتە ئېلىپلام قىلغىلى بولىدىغان شەكىلدىكى ئىجرائاتلار بۇلارنىڭ ھەممىسى. رەببىم ئىنشائاللا ئۆمۈر بەرسە ئالدىمىزدىكى ساندىمۇ يەنە پەرقلىق ماۋزۇلاردا ئېكرانلاردا بولىمىز. ئاللا رازى بولسۇن. تەكرار كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن ھۆرمەتلىك ئابدۇرېھىم دۆلەت ئەپەندىمگە. قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، شۇنچە ئالدىراش تۇرۇپ، بۇ سۆھبەتلەرنى قىلىۋاتقانلىقىدىن، بىزگە زىيارىتىمىزنى قوبۇل قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. ئۇنداق بولسا، كېلەركى سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. كۆرۈرمەنلىرىمىزنىڭ دۇئاسى، سالاملىرى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئەلۋەتتە. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.